الرحمن الرحيم درنگ دی کانفرنس پو امام خمینی میموریل ٹیسلا دے فرجق پیت پو ضرورت سن کی تقصدی ایام کنیانو مرکزی سرکاری طرف نا یوٹی لداخی فرز ڈسٹرک غے اعلان سن دی ڈسٹرک غے اعلان چچس پو لے گیا نگنا بہترین اور مبارکبادی لشگین مرکزی سرکار لنگ اچھی طرف سنا مبارکباد پیش بیت البتہ دیا نگ مسئلے چکنی شک قابل غور لوگ دو دیو ان کی ضلع کرگیر اور لداخ یا نگ یک امتیازی سلوک چک بسے ضلع لے فرز تین ڈسٹرک اور کرگل و مستحق دکھ سے میجوشتی دکھ سے شائستہ دکھ سے نا کرگل انوگ فقط ضلع نسمت پر تانسپمندک دی فرز نچز شدیدن اظہار نارضایت و مذمت بسین دیکھنا سام دی فیصلو ناانصاف طریقے کے چھانا درنگ نچس میڈی ذریعے کا کرگل عوام لے عوام اور مرکزی سرکار گاما دیو اعلان بسین دی فیصلے کا نچ راضی مت البتہ ڈسٹرکٹ چسپ قومی مشکلات حل بچسپ دیو سرکاری رائے وظیفہ ان لیکن امتیازی سلوک بسے فیت چک رائے دن انو کھرچا لپیٹ انو فیت چک فانسے تانسے جگچاو دیو اچا عوامی فرس و آئندہ نسلی فرس خوشائن سپریگ مندک دے فرس نا اچھی مناسب جگہوں کا سانکو شکر چکدن دی ایریا نے انوک یقیناً ڈسٹرکٹ نیس یانگ جغرافی حساب کا اور میجورٹی حساب کا سانکو ڈویژن ڈسٹرکٹ مستحق پدیانا چسپو شکر چکتن شرگول بٹالی کا ڈسٹرکٹ تامیت پو لے گیا نگنا ضروری ان دیوں اچھی مطالبہ ان اور دیانا چوکس پو دیو گیوکس پا بسے فیصلہ بسنا ڈسٹرکٹ پو دیچو گی یوٹی چوکس لا کھوکھلا نام کا مچھا ننگوس لا ڈسٹرکی امکانات نا فیسلیٹیز نا ملازم نا دے چی ڈسٹرکٹ چی گچی یوں بتنا کتو دی امکانات ان نڈے سے دی ڈسٹرکٹ ان چھار گسوک و نیسی ریسی نکتہ چک چک پو دیوین کیڑی نا اپیکسس قدم چک لینے چار نکاتی ڈیمانڈ چکھرے دی کا یکسو بسے سرکاری گورنمنٹ مرکزی سرکاری بہر صورت جلد از جلد دی نکات نکا دی چار نکاتی کیڑی نا اپیکسس پی دی نکات نکا بات چیت سلسلہ شروع بسے یکسو بسے دیون بحال چار گسوک نچی دیو کرگیلی ڈسٹرکٹ فرز و نچی عوامی فرز ضروری ان میں پی مانگ کا تو ان دے فرز امام خمینی میموریل ٹیسٹ درین دی کن اعلان بسے ان گیوکسو بسے کرگیل ڈسٹرکٹ نیس دو تمام امکانات نا دے چی ڈسٹرکٹ انو چی یوں بند دیو و دو نا دی چار نکاتی پروگرام پو کی کیڑے نا اپیکسس اٹھائی بسے مرکزی سرکاری دن لجخ سے ہوتا دی کا جلد از جلد گفتگوی ذریعے کا گچک طریقہ چکا را حال فین سے دی نکات جیو سرکاری مرکزی سرکاری حل بار گسک. والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسول اللہ الکریم. حالیہ دنوں میں وزیر داخلہ کی طرف سے آئے ہوئے بیان جس میں یوٹی لداخ میں پانچ نئے ضلعوں کی قیام کا فیصلہ لیا گیا ہے جس میں سے تین لیہ ضلع میں اور دو کرگل ضلع میں دی گئی ہے. مرکزی حکومت کے اس فیصلے کا خیر مقدم کرتے ہیں اور شکریہ ادا کرتے ہیں, لیکن اس فیصلے میں کرگل ضلع کے ساتھ انصاف نہیں برتی گئی کیونکہ کرگل ضلع کی عوام سے چار نئے ضلعوں کا قیام کا مطالبہ کیا تھا جس میں سے صرف دراس اور زانسکار ضلع کا قیام عمل میں لایا گیا ہے. دو ضلعوں کے قیام کے لیے ہم مرکزی سرکار کا شکریہ ادا کرتے ہوئے نئے ضلعوں کی عوام کو مبارکباد پیش کرتے ہیں.
डिवीजन और शकरचिकन शरगोल व बटालिक को बनाना था। इससे यकसर मुस्तरद करने पर अपनी नाराज़गी और गम गुस्से का इजहार करते हुए मरकजी सरकार से ये मुतालबा करते हैं कि अपने फैसले पर नज़र सानी करके जल्द अज जल्द सांगकू सब डिवीज़न और शकरचिकन ज़िले के क़याम का ऐलान करें। मरकजी सरकार अपने फैसले के ज़रिए जिसमें करगिल ज़िले के साथ नाइंसाफ़ी हुई है का जल्द अज जल्द इजाला करें। अलावा बरइंग इन नए ज़िलों को तमाम अहदों समेत मुकम्मल ज़िले और अवामी नुमाइंदगी के लिए कौंसल का भी हुक्म जारी करें। बसूरत दीगर ये अवाम के उमंगों के साथ खिलवाड़ है जो किसी भी कीमत काबिल बर्दाश्त नहीं है। आखिर में मरकजी हुकूमत से ये मुतालबा करते हैं कि लद्दाखी अवाम के मुश्तरक चार नुकाती मुतालबा जो एपेक्स और केडीए के ज़रिए पेश किया गया है उनको ज़ेर गौर लाकर बातचीत के सिलसिले को जल्द अज जल्द शुरू करें और इन मुतालबात को रूब अमल ले आएँ। वस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहु। मकामी, कौमी और बैनुल अक्वामी खबरों से बाखबर रहने के लिए चैनल को लाइक, शेयर और सब्सक्राइब करें, साथ ही बेल आइकन दबाना न भूलें।